أب ما يدرشا سرت حلوف ولدي زخون حدقتات بسنكي حلف الناس قولوا زي حقا عدنا ورقي أب حدقا كم زركبو نبرت تخبابي قلتم إذا تكبر دون مبالن حدقتات كولد ولدوك الساقاقرون زملكتو أكل دما تمتك بلو تأويعم جنزاب مفتار زخلن منقسي حلفنا توسيدون تنعسى نزي أكخللا مخالن زي مخالن يعني المعزل نحطه تنعسى تخلي لها نحلو زي تخلي مغنيات هيلو سلازي منقسي قدن توزل لما محدار زي كونس بسور بلا علي مخناتهم بزح نقرينا خاوزخنا راكب نخيل تقراي طرحون زي كونس ني إثيوبيا تطقم نقر يزلوزي سلازي منقسي أتكورة تغيرو نابل معات عاتيون كسرح اللو حالن توريزم من كل تقرايون جيت أمتهيو مسزل خناتات من الوقت ناي بجت ناي كالي زي كل يخليو تخرت توهيو وقت عبيت أمتها ناي بجت اللوكيشنون تقميتلو بستوسنا صراحة تجمر يو زنبرنا مس زي حقا وعدنا كابناي أقسم يونيفرسيتي شرا كامباس عد قبارو زبالون ناي كرسا قرس ملكتات رخيبنا يلهم فاينلايز جيروم زبصحو مدمدم تحلي يكونن ግን ምስ عنوታት ምስ ሓደጋታት ዝበጽሕ ዘሎ ኢሎም ሰሙያ ዘቅረቡልና ነይሩ ኣብ ዝፈጠርና የመድኽ ማለት እዩ ብሰንኪ ዘይ ሕጋው ዕደና ወርቂ ሓድግታት ማይ ኣድራሻ ኣብ ሓደጋ ወዲቖም ይርከቡ ዝበሉ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽብሃ ገብረ እግዚአብሔር እዞም ሓድግታት ካብ ውልድ ወለዶ እናተሰጋገሩ እታወታት መጽናዕትን ምርምርን ክኾኑ ኣብቲ ከባቢ ዝካየድ ዘይ ሕጋው ዕደና ጠጠው ክብሉ መንግስቲ ሓላፍነቱ ክዋጻእ ጸዊዖም ከም ቢሮ ምስ ናብ ካቢነ አጀንዳ ጌርና عوي كبر تجري سلازخنا كزتيلو زقبوا نجار أمتى تواهيو تركبون ببيرو تراح زقبر ركب نشتي سلازخنا كم كلل كم بهر تلتقارصه كجمر واي حدش ون كنلش ون تخوينو اسناون كشجر عيا غزا كوسديو تبيرو اب ما يدرش زركبو حدقታት حويسو بحفشا بصلاتي بصح ካብ ዝነበረ عنوت استرف حدقታት ትግራይ ሕዝውን ኣብ ሓደጋ ወዲቆም ከም ዝርከቡ ዝሓበሩ ዶክተር አጽብሃም ክብር ትግራይ ንምምላስ እቲ ቢሮ ምስ ዝምልከቶም አካላት በሓባር ብምስራሕ ሓላፍነቱ ከም ዝፍጽም አረጋጊጾም ንሕና በቀጥታ ምስ ክልል መንግስቲ ንዚ ዝግባእ ሕቶ ኦፊሻሊ ከነቅርብና ቶም ተጀሚሮም ዝነበሩ ናይ ለተቋረጸ ፕሮጀክት መምላስ ተልተቋረጸ በጀቱን ክምለስ ካሊ ግን እየ ገዛ ግን ማሃው እንደሊና ዝኹሉ ክንገብርስ ክጸንሕ ኣለዎ ለጽንሕ ኻኔ ቢሮ ላዕል ኮይኑ ለሰማሪዮ ዘውዕኛ የለይ ለሸኽሎንትን የለና ካዚ ምስ ማሕበረሰብ ይልነብርቱ ሓድጊ ስለዚህ ቀረባ ዘሎ ምሕዳር ህዝቢ ጻንሒቱ ለናውሕ ክብሩን ዝሐሊ ሓለዋና ተገበረልና ከጸንሕ በዛጋጣም እዚ ያው ለዋና ከነቀርብ እንደሊ